صبح صبح the time ہے، ٻال اڄاں ستے پئن۔ اتھاں میں ستی ہاں، اتھاں میرا گھر والا تے میری بیٹی ستن، چھوٹی ہاں۔ تے میرے گھر والے دا سوتر ہے پیا، ملݨ آئے ٻیٹھے، اساں گاؤں آندے ہیں تے ول ملݨ آندے ساکوں۔ تے ݙوہڑا سݨدے ہیں، حکم کرو سائیں۔ آہدے تا تنور تے ہݙیاں ٻالݨ، اساں نال دلیل کپایا۔ ٻکیاں دے وڈھ پیڑے گھڑوں تے عشق پلیتھݨ لایا۔ ہائے۔ تن دی ہانڈھی تے من دا مشالا نے لوݨ صبر دا پایا۔ آکھ یار میں یکی تیݙی تیکوں اڄݨ یقین نی آیا۔ ہوئے ہوئے ہوئے۔ حال تے کے۔ مویا ٻیٹھا آئی عشق دا۔ آہدے دیگر ویلے بھلا وقت ویلے ٹر پونے یار گدا تے۔ مٹھی مٹھی ان صدا کیتی تے در سڄݨاں تے آ کے۔ درداں ماری تے خرائط ݙیوے ٹر پونے کنڈ ولا کے۔ آکھ ریاض تے لوک ظالم توں آویں دیس ودا کے۔ ہائے۔ شودا۔ دھائیں وے بچڑے۔ نہریں تے دھاں دھاں شکل ݙے کیتی ودن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں بانو شہزادی، تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل بانو ولاگ۔ بانو لائیو ولاگ وچ اڄ جڑیا رہو، ساݙی ٻہوں مزیدار ویڈیو تھیوݨ والی ہے۔ جیویں ہر ویڈیو تہاݙے واسطے دعا منگدے ہیں ڈھیر ساری، اللہ پاک جیرھے جیرھے میݙے بھیݨیں بھرا میݙی ویڈیو ݙیہدے ٻیٹھن، اللہ پاک انہاں کوں نبی پاک دے صدقے تے ڈھیر ساریاں خوشیاں عطا فرماوے۔ آمین ثم آمین۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے جنہیں ساݙا چینل سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی ساݙا چینل سبسکرائب کر گھنو تے لائک کر گھنو۔ اڄ دی کرینے ہیں مزیدار ویڈیو۔ جیرھے چینل تے نویں ہن، بیل آئیکن تے کلک کر کے آل تے کلک کریسن، ساݙی ویڈیو انہاں کول آسانی نال پہنچ ویسی۔ تے اڄ دی کرینے ہیں مزیدار ویڈیو۔ تے ماشاءاللہ ٹائم تھیندا پیا 3 دا، تے میں پکیندی ٻیٹھی ہاں روٹی۔ گیس دا چولہا جیڑھا بھروایا سے، 1 کلو بھروایا سے، تے میں پکیندی ٻیٹھی ہاں روٹی۔ تے ٻہوں سارے کمنٹ آئے پئن، انہیں آکھیا تساں کھانا نہیں وے ݙکھیندے۔ کھانا ݙکھیندے تاں ہیں، لیکن روز روز اساں کائنی ݙکھیندے۔ کھانا کیوں نہیں سے ݙکھیندے؟ کہیں ویلے ساݙی رکھی روٹی ہوندی ہے تے کہیں ویلے چٹنی نال ہوندی ہے ساݙی روٹی۔ تے اکثر جیڑھے ویلے بھاڄی پکیندے ہیں تے تہاکوں ضرور ݙکھیندے ہیں۔ تے ماشاءاللہ ٹائم تھیندا پیا 3 دا، تے ساݙی ویڈیو دے نال جڑیا رہوائے۔ بس اے ݙو آلو ترائے چھوٹے پئے ہن، تے میں اوہے ہی کپین، کپ کے اوہے بݨیندی ٻیٹھی ہاں۔ چلو میں کہ شام دا گزارا تھی ویسی، گزارا تاں کرنے سے۔ تے انہاں کوں میں بھونی ݙیندی ٻیٹھی ہاں۔ تے ساݙی اڄ ٻہوں ہی مزیدار ویڈیو ہے، ساݙی ویڈیو چھڑائے نا۔ اے ہے جناب ساݙا کھانا، جیڑھا میں تیار کریندی ٻیٹھی ہاں، ترائے آلو، ہک ٹماٹر تے ہک وسا۔ تے ساݙا کھانا تیار تھیندا پئے، تے ساݙی ویڈیو دے نال جڑیا رہوائے۔ فیضو ستا پئے، کوں چاہ پکا ݙتی وی، برتن پئن تے اوہی دھووݨن۔ تے بھاڄی وی سٹی کھڑی آں، لیکن ہک ڄݨی آں تے میکوں ٻہوں وݙا مسئلہ تھیندے۔ فیضو کوں ݙا نی آندا پکڑݨ دا۔ اگر ایکوں آکھاں تاں کشے بھر چا تے او تصویر چھکے ول آندے۔ بڑا مسئلہ بݨیا کھڑے۔ کوئی ہک مزے دی ڳالھ ٻئی سݨوینی آں۔ او کیا، میں فیضو کوں موبائل ݙتے، ایݙو جانور ودے ہن تھئے تے مال چردا ودا ہئی تے میں کہ خوبصورت منظر لڳدا پئے، ونڄ کے ذرا نا توں بھر آ ویڈیو۔ اے فون چا کے ڳئے، تصویراں چھک کے ول آئے۔ میں پکیندی پئی ہامی آلو، بھاڄی پکیندی پئی ہامی۔ میں کہ چلو میں ایݙو کم کرینی آں، توں ونڄ کے کوئی اپݨے ویوراں کوں اوندے نال الا وی سہی، ٻول وی سہی تے کوئی ٻاہروں دا وزٹ کروا۔ اے تصویراں چھک کے بھڄ آئے۔ کیا کراں، میں ہک ڄݨی آں، سمجھ نہیں لڳدی، میں پریشان ہی ٻہوں تھینی آں۔ کلی ڄݨی گھر دا کم سنبھلینی آں، سارا کجھ ولا۔ اڄ دے بعد روٹی بھاڄی میں آپ کریساں۔ توں اپݨا وزٹ کیتی رہ ڳئی کر، میں روٹی جیڑھی میں آپ ہی کریساں۔ اٹا بار رکھساں۔ ہاں جی، میں توں تصویراں چھک کے ول آئیں تاں اونویں توں روٹی اونویں پکا رکھسیں، بھاڄی اونویں پکا رکھسیں۔ بس میݙی توبہ ہے۔ میں نہ آکھساں تیکوں۔ سالن ذرا میں آپ پکا گھنساں۔ میݙے ویورز، میکوں ݙسائے کمنٹ اچ، اے کیڑھی شے ہے؟ اے کیڑھی شے ہے؟ میں ہݨ روٹی پئی پکینی آں۔ توا ساݙا ہے کائنا۔ تے اے ہمسایاں دے گھروں چاتی سے، تے میکوں کمنٹ اچ ضرور ݙسیسو اے کیڑھی شے ہے۔ فائنلی اساں روٹی پکا گھدی ہے۔ تے پتہ نہیں کتے کیوں بھونکدے پئن ٻاہروں، کیوں بھونکدے پئن؟ تے ٹائم تھیندا پیا تقریباً 4:30 دا، تے ساݙی ویڈیو دے نال جڑیا رہوائے۔ میرے بیٹا ڳئے دھاوݨ نہر تے، تے سر پھٹیا ڳئے میرے بیٹے دا۔ اے ہݨ پٹی کرواوݨ ویندا پیا فیضو۔ بے موسمی دے، اڄ موسم ہے ایہو جیہاں۔ ایݙے ݙیکھو، ݙیکھو میݙے ویورز، ݙیکھو، اے ساڳ تھیا پئے وے۔ اے بے موسما کائنا، اے بے موسما ساڳ تھیا پئے، ݙیکھو صحیح حال۔ اے ٹائم ہی تبدیل تھی ڳئے تے بندے وی چینج تھی ڳئے اڄ کل دے۔ تے میں ذری گھر کولوں ٻاہر نکل آئی ہاں۔ شام the time ہے، ٹھڈا ٹائم ہے پیا، پرسکون ماحول ہے پیا، زبردست ماحول ہے، سبزہ سبزہ ہر پاسوں۔ ایݙے پاسوں سجھ وی لہندا پئے۔ تے ماشاءاللہ میݙی باجی وی ٻیٹھی ہے۔ تے میں آکھیا چلو گپ شپ ہی کر گھنسوں ایندے نال، الا ٻول گھنسوں تے ذری انجوائے کر گھنسوں۔ تے سیر میری تھی ویسی، ہوا ہی لوا گھنسوں ٹھڈی ٹھڈی۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوے۔ ٹک ٹاک ݙیہدی ٻیٹھی ہمشیرہ میݙی۔ ہائے کرو ہمارے ویورز کو۔ ہائے ویورز، کیسے ہو؟ ٹھیک ہو؟ الحمدللہ، امید کرتے ہیں سب خیریت سے ہوں گے۔ آمین۔ تے ماشاءاللہ ہݨ ݙینہہ لہندا پئے۔ کیا کہ؟ نہ، اے پرائے ہن پئے، ساݙے نہیں۔ تے اے ساݙی ٻہوں ہی مزیدار ویڈیو ہئی۔ بھائی ویڈیو تے چھوڑ کے نہ ونڄائے، پوری ݙکھائے۔ رکھوائے وے۔ ݙکھاں۔ اے کیندی پٹی رکھی سی؟ وال پٹیج ویسن جیڑھلے لاسی۔ اے اونویں ہی پٹیج ویسی پٹی، اے کھڑدی نہیں۔ پاݨی نہ چڑھا ہے۔ ٻہوں گرمی ہے، ٻہوں گرمی ہے، حد مکی کھڑی ہے گرمی دی۔ تے ماشاءاللہ ݙینہہ وی لہندا پئے، مغرب the time تھیوݨ والا ہے۔ امید ہے تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی۔ لائک ضرور کر چھوڑیا کرو۔ تے تہاݙے ہک سبسکرائب کرݨ نال یا لائک کرݨ نال کہیں دی زندگی دے مسئلے حل تھی سڳدن۔ تو پلیز ساݙی ویڈیو کوں ٻہوں زیادہ شیئر کیتا کرو۔ ہݨ گھندے ہیں تہاݙے کولوں اجازت۔ اللہ حافظ، اڳلی ویڈیو تک ولا ملسوں۔ جتھاں رہو، خوش رہو، آباد رہو، کوئی ݙکھ، تکلیف، درد میݙے سڄݨاں تک نہ پہنچے۔ آمین۔ سبحان۔